الامتحان الموحد المدرسي المستوى السادس ابتدائي الأسدس الأول دورة يناير 2021 مادة اللغة الفرنسية Examen unifié niveau 6e année primaire session janvier 2021 matière de la langue française. إذن الأسئلة ندوزو الأسئلة le texte النص. Monsieur Fadel est un professeur dynamique. إذن السيد فاضل هو أستاذ تيتحرك بزاف plein d'énergie يعني فيه واحد الطاقة كبيرة. Il était toujours habillé simplement يعني ديما تلبس بشكل بسيط. Il pratique ce métier depuis 5 années. إذا تيمارس هاد المهنة ديال الأستاذ منذ 5 سنوات. Au début, son père, qui est menuisier, voulait qu'il soit comme lui. إذا في البداية باه اللي كان نجار كان بغاه يكون بحالو تا هو يكون نجار. Mais Fadel n'était pas intéressé par le travail du bois. ولكن فاضل ما كانش مهتم بالعمل ديال النجارة والخشب. Sa mère le voyait docteur. إذا الأم ديالو كانت تشوف فيه يكون طبيب. Mais les moyens manquaient pour les études trop chères. ولكن ما كانش عندهم إمكانيات باش يتابعوا الدراسة ديالو ديال الطب لأن التكاليف غالية بزاف. Fadel était attiré par l'enseignement. إذا فاضل كان مهتم بزاف وكان منجذب بالقراية وبالتعليم. Aujourd'hui, il est content et il aime beaucoup sa profession. إذا اليوم هو فرحان بزاف وتيبغي المهنة ديالو. Donc, on va passer à la partie 1, première partie, compréhension. إذا ندوزو القسم الأول فهم النص. La première question, donne un titre à ce texte. إذا السؤال الأول تيقول أعطي واحد العنوان لهذا النص. Donc, la réponse du question numéro 1, donne un titre à ce texte. Fadel, le professeur, ou bien le métier de Fadel. إذا الجواب ديال السؤال الأول اعطي عنوان للنص. يا إما غادي نديرو فاضل هو أستاذ يعني فاضل لو بروفيسور، أو لا غادي نديرو لو ميتيي دو فاضل أي المهنة ديال فاضل، مهنة فاضل. Passons à la question numéro 2. Coche la bonne réponse. Ce texte est descriptif, narratif, informatif. إذا السؤال الثاني تيقول أضع علامة على الجواب الصحيح. واش النص هو descriptif وصفي تيوصف، أو لا نغاتيف تيسرد الأحداث سردي، أو لا انفورماتيف يعني تعطي معلومات ومعطيات.
Donc, la bonne réponse, c'est un texte descriptif. إذن الجواب الصحيح ديال السؤال الثاني هو أنه نص وصفي descriptif، لأنه تعطي أوصاف ديال السيد فاضل. Donc, passons à la troisième question. نمروا للسؤال رقم 3. Réponds par oui ou par non. إذا طلبوا منا نجاوبوا بنعم أو لا. الاقتراح الأول عطاونا A. فاضل est un menuisier. إذا اقتراح ألف قالوا لنا فاضل راهو نجار. اقتراح ب عطاونا فاضل est un professeur. إذا قالوا لنا فاضل راهو أستاذ. Donc la réponse de la troisième question, répond par oui ou par non. إذا الجواب ديال السؤال رقم 3 أجب بنعم أو لا. إذا بالنسبة لأ فاضل est un menuisier. فاضل راهو نجار. غادي نديرو فو. إذا غادي نوضعو لا خطأ. بالنسبة للاقتراح B فاضل est un professeur. غادي نوضعو vrai. إذا فاضل أستاذ راهو صحيح. جواب صحيح. La question numéro 4. إذا السؤال رقم 4. Pourquoi Fadel ne voulait-il pas être menuisier؟ إذا في السؤال الرابع قالوا لنا علاش فاضل ما بغاش يكون نجار. Donc la réponse de la quatrième question. Pourquoi Fadel ne voulait-il pas être menuisier؟ إذا الجواب ديال السؤال الرابع علاش فاضل ما بغاش يكون نجار؟ car il n'aime pas le bois. إذا الجواب هو حيت ما تيحملش وما تيبغيش النجارة. La cinquième question. إذا السؤال رقم 5. Comment est-il habillé؟ إذا السؤال رقم 5 تيقول كيفاش كان الأستاذ فاضل تيلبس. Donc la réponse de la cinquième question. Comment est-il habillé؟ إذا الجواب ديال السؤال رقم 5 كيفاش كان تيلبس الأستاذ فاضل. La réponse. Il s'habille toujours simplement. إذا الجواب هو أن الأستاذ فاضل ديما كان تيلبس بشكل بسيط. Passons à la sixième question. Depuis combien d'années Monsieur Fadel pratique ce métier؟ إذا السؤال السادس تيقول من شحال ديال الوقت السيد فاضل تيمارس المهنة ديال التعليم. Donc la réponse de la sixième question. Depuis combien d'années Monsieur Fadel pratique ce métier؟ إذا الجواب ديال السؤال رقم 6 منذ متى أو من وقتاش السيد فاضل تيمارس المهنة ديال التعليم. Donc la réponse c'est depuis 5 années. إذا الجواب هو منذ 5 سنوات. La septième question.
relève dans le texte l'antonyme de moins cher. إذا السؤال السابع تيقول خاصنا نجبدو لونطونيم من النص ديال موان شير، و لونطونيم اللي تنعرفو راه هو الضد. الضد ماشي لو سينونيم هو المرادف، و لونطونيم هو الضد. اذا موان شير راه تنعرفو موان شير هي ارخص، اقل ثمن. اذا غادي نجبدو من النص الضد ديال موان شير اللي هو أرخص أو أقل ثمن. Donc, la réponse de la 7e question relève dans le texte l'antonyme de moins cher. إذا الجواب ديال السؤال رقم 7 غادي نجبدو من النص ضد ديال موان شير اللي هو أرخص أو أقل ثمن. Donc la réponse c'est trop cher أي أبهض أو أغلى ثمن. Passons à la 8e question. Relève dans le texte les adjectifs qualificatifs. إذن السؤال الثامن تيقول يستخرج من النص النعوت الوصفية. Donc, la réponse de la 8e question relève dans le texte les adjectifs qualificatifs. إذن الجواب ديال السؤال رقم 8 استخرج من النص النعوت الوصفية. Donc la réponse dynamique, pleine d'énergie, content. إذن dynamique هي متحرك، و pleine d'énergie هي فيه عنده واحد الطاقة كبيرة، content هي فرحان. Donc, passons à la deuxième partie, lexique. إذن القسم الثاني lexique. La première question, cherche dans le texte le synonyme de heureux. إذن طلبوا منا في السؤال الأول نبحثوا في النص على المرادف ديال heureux اللي هي فرحان أو سعيد. Donc, la réponse de la première question de la deuxième partie lexique, c'est cherche dans le texte le synonyme de heureux. إذن جواب ديال السؤال رقم 1 في القسم الثاني لكسيك ابحث عن مرادف heureux في النص. إذن la réponse c'est content. إذن الجواب content أو سعيد، هي بالمعنى ديال سعيد، heureux et content. Passons à la deuxième question. Classe par ordre alphabétique les mots suivants. إذا طلبوا منا في السؤال رقم 2 نرتبوا الكلمات الآتية على حساب الأبجدية، الترتيب الأبجدي. إذا عطاونا ciel اللي هي السماء، art اللي هو الفن، étoile اللي هي النجم، dur اللي هي الصلب، bras اللي هي الساعد. Donc, la réponse de la deuxième question,
classe par ordre alphabétique les mots suivants: ciel, art, étoile, dur et bras. إذا الجواب ديال السؤال رقم 2: رتب بالترتيب حسب الترتيب الأبجدي الكلمات الآتية. إذا ciel السماء، art الفن، وإطوال النجم، ودور صلب، وبغا الذراع أو الساعد. دونك لا بون ريبونس غادي نوضعو ار هي الاولى. علاش؟ حيت لا لتر ا هي الاولى في الترتيب الابجدي. ثم غادي نديرو في الثانيه بغا. بغا علاش؟ حيت بي هي الثانيه من بعد ا في الترتيب الابجدي. من بعدها في الثالثه غادي نديرو سيال. علاش؟ حيت السي هي الثالثه في الترتيب الابجدي. ثم غادي نديرو دور هي الرابعه، حيت هي الرابعه في الترتيب الابجدي. وفي اخيرا غادي نديرو ايطوال اللي هي حيت لا لتر اي هي اللي تابعه دي في الترتيب الابجدي. اذا غادي نديرو ار، بغا، سيال، دور et étoile. Passons à la troisième question. Que signifient les abréviations suivantes dans le dictionnaire? إذا السؤال الثالث تطلب منا شنو المعنى ديال المختصرات الآتية في المنجد أو الديكسيونير. دونك عطاونا لا لتر في ou les lettres A, D, G. Donc, la réponse de la troisième question: que signifient les abréviations suivantes dans le dictionnaire? إذن السؤال أو الجواب ديال السؤال رقم 3: ما معنى المختصرات الآتية في المنجد أو الديكسيونير؟ إذن عطاونا في تعني verb، و ADG تعني adjectif اللي هو نعت. إذن في verb اللي هو فعل، و ADG تعني adjectif اللي هو نعت. Donc on passe à la troisième partie, grammaire. إذن نمرو للقسم الثالث grammaire. La première question: indique le type de chaque phrase entre parenthèses déclarative, interrogative, exclamative, impérative. إذن السؤال الأول تطلبوا منا نحددوا نوع الجملة. واش هي جملة تقريرية phrase déclarative، واش هي جملة استفهامية phrase interrogative، واش هي جملة تعجبية phrase exclamative، واش هي جملة أمرية phrase impérative. إذن المقترح الأول A: quelle comédie amusante. إذن المقترح ألف: يا لها من تمثيلية ممتعة. الاقتراح B: cherchez ce mot dans le dictionnaire. إذن الاقتراح باء: ابحث عن هذه الكلمة في المنجد. المقترح C: mon père regarde un documentaire.
إذن المقترح رقم جيم: أبي يشاهد وثائقيا. المقترح دي: Quelle heure est-il؟ إذن المقترح دال: كم الساعة الآن؟ Donc, la réponse de la première question de la troisième partie, grammaire, indique le type de chaque phrase: déclarative, interrogative, exclamative, impérative. إذن الجواب ديال السؤال رقم 1 قسم الثالث غرامير. حدد نوع الجملة، هل هي جملة تقريرية phrase déclarative أم هي جملة استفهامية phrase interrogative أم هي جملة تعجبية phrase exclamative أم جملة أمرية phrase impérative. Donc la réponse A, المقترح A. Quelle comédie amusante. La réponse c'est exclamative, c'est une phrase exclamative. إذن الجواب ديال المقترح ألف: يا لها من تمثيلية ممتعة. هذه جملة تعجبية exclamative. إذن جملة exclamative، جملة تعجبية phrase exclamative. نمرو المقترح B: cherchez ce mot dans le dictionnaire. C'est une phrase impérative. إذن جواب ديال المقترح B: ابحث عن هذه الكلمة في المنجد. إذن هذه جملة أمرية لأنها بصيغة الأمر. Donc c'est une phrase impérative. المقترح C: mon père regarde un documentaire. C'est une phrase déclarative. إذن جواب المقترح جيم: أبي يشاهد وثائقيا. هذه جملة تقريرية. Donc c'est une phrase déclarative. نمرو الجواب ديال la réponse ديال المقترح D: Quelle heure est-il؟ C'est une phrase interrogative. إذن المقترح دال: كم الساعة الآن؟ هذه جملة استفهامية. Donc c'est une phrase interrogative. Passons à la question numéro 2. Souligne l'adjectif qualificatif dans la phrase suivante, puis indique leur type. إذا طلبوا منا في السؤال رقم 2 نوضعوا السطر على النعت الوصفي l'adjectif qualificatif في الجملة، ومن بعد خاصنا نبينوا النوع ديالها. إذا لو تيب ديالها هو النوع. إذا la phrase est comme suit: Les petites filles semblent tristes. إذا الجملة اللي عطاونا: الفتيات الصغيرات تبانوا أو يتضح أنهم حزينات. Donc la réponse de la deuxième question,
souligne l'adjectif qualificatif dans la phrase suivante, puis indique leur type. إذا الجواب ديال السؤال رقم 2، نوضع سطر على النعت الوصفي l'adjectif qualificatif في الجملة، وأيضا مطلوب منا نحدو النوع ديال هاد l'adjectif qualificatif. Donc, la phrase les petites filles semblent tristes. إذن الفتيات الصغيرات يتضح أنهم حزينون. Donc c'est une les petites بالنسبة كاينين جوج ديال لي زادجيكتيف كاليفيكاتيف، كاين جوج ديال الأنواع. عندنا هنا لي بيتيت في، بالنسبة لي بيتيت في راها ادجيكتيف كاليفيكاتيف ابيتيت. علاش؟ حيت راه جات حدا الكلمة اللي تتوصفها، إذن هي ادجيكتيف كاليفيكاتيف ابيتيت. أما الجزء الثاني فعندنا تلاحظوا أن عندنا سامبل، وكما قلنا سامبل راه هو سي ان فيرب ديتا، إذن فعل ديال الحالة اللي تيوصف لنا الحالة. إذن وحده تريست، وتريست راه هو ادجيكتيف كاليفيكاتيف والنوع ديالو اتريبي. علاش؟ حيت جا من بعد واحد الفيرب ديال ليطا اللي هو سامبل، إذن فعل ديال الحالة سامبل. إذن عندنا حنا هنا جوج ديال لي زادجيكتيف كاليفيكاتيف. عندنا ادجيكتيف كاليفيكاتيف ابيتيت اللي هو لي بيتيت. علاش؟ حيت جا بعد قبل الكلمة، حدا متصل بالكلمة، هذاك الشيء علاش عطيناه الوصف ديال adjectif qualificatif epithet. أما الجزء الثاني فعندنا سامبل اللي هو فيرب ديال ليطا، وحده تريست اللي هو adjectif qualificatif عطيناه النوع ديال اتريبي حيت جا فيرب ديال ليطا. Passons à la troisième question. Complète par plus que, moins que, ou le meilleur. إذا السؤال الثالث يقول نكملو يا إما plus que ولا moins que ولا le meilleur. plus que راه هو أكثر من، و moins que هو أقل من، و le meilleur هو لا بغينا نقولو الأكثر. إذا الجملة الأولى la première phrase، le train est rapide فراغ la voiture. وبالنسبة للجملة la deuxième phrase، la ville est فراغ tranquille فراغ la campagne. إذا لو تران راه تنعرفو لو تران هو القطار، القطار هو ودايرين لينا فراغ، غابيد هو سريع، عاوتاني فراغ لا فواتور السيارة. إذا عندنا القطار وعندنا السيارة. إذا شنو ممكن نديرو هنا؟ دارو لينا غابيد، غابيد هي سريع. إذا شنو ممكن نديرو؟ واش بلو كو أكثر من، إذا القطار أكثر سرعة من السيارة، أو نديرو موان كو، يعني لو تران إي موان كو موان غابيد كو لا فواتور، واش هو القطار أقل سرعة من السيارة. بالنسبة لا فيل إي المدينة فراغ، ترونكيل يعني هادئة، ولا كومباني القرية. إذا المدينة واش هي أكثر بلو كو بلو ترونكيل كو لا كومباني، واش هي أكثر هدوءا من القرية، أو لا هي موان كو
moins tranquille que la campagne، أقل هدوء من القرية، أو لا هي le meilleur يعني الأكثر هدوءا من القرية. إذا غادي نوضعو واحد في هاد ثلاثة ديال الاقتراحات، بلو كو ولا موان كو ولا لو meilleur. Donc la réponse de la troisième question complète par plus que, moins que ou le meilleur. إذا قالوا لنا نكملوا يا إما plus que أكثر من أو moins que أقل من. إذا la première phrase, le train est, la réponse, plus rapide que la voiture. علاش؟ حيت القطار هو بطبيعة الحال أسرع من السيارة. إذا غادي نوضعو le train est plus rapide que la voiture. الجملة الثانية la deuxième phrase, la ville, la réponse, est moins tranquille que la campagne. إذا المدينة هي أقل هدوءا من القرية. بطبيعة الحال راهي أقل هدوء، القرية راهي هادئة على المدينة. إذا غادي نوضعو la ville est moins tranquille que la campagne. Donc passons à la troisième partie, la conjugaison. إذا نمروا القسم الثالث، la conjugaison. La première question, mets les verbes entre parenthèses au temps demandé. إذا السؤال الأول تيقول نوضع الأفعال اللي موضوعة بين قوسين في الأزمنة المطلوبة. La phrase A، الجملة ألف، le maçon entre parenthèses aimait son métier، وغادي نوضعوها في الامبارفي. إذا لو ماسون راه تنعرفو لو ماسون هو البناء، هو البناي. لو فيرب aimer هو يحب. son métier هو المهنة ديالو. إذا غادي نوضعوها في الامبارفي. La phrase B، il entre parenthèses payait avec ses économies، وغادي نوضعوها في البريزون دو لانديكاتيف. إذا الجملة باء هو payé هو تيخلص أو يدفع الثمن، avec ses économies يعني بالمقدرات ديالو أو الصرف اللي عنده، غادي نوضعوها في زمن البريزون دو لانديكاتيف. بالنسبة للجملة لا فراز سي، je entre parenthèses chercher mon livre، غادي نوضعوها في الفيتور. إذا بالنسبة للجملة سي، أنا je chercher أبحث mon livre، mon livre هو الكتاب ديالي. إذا نوضعوها في الفيتور. La phrase D، الجملة D، mon père entre parenthèses partir، le verbe partir، à Agadir، غادي نصرفوها في الباسي كومبوزي. إذا الجملة دي الأب ديالي mon père، le verbe partir هو يذهب à Agadir، إذا إلى مدينة أكادير. غادي نصرفوها كما قلنا في الباسي كومبوزي. Donc, la réponse de la première question de la troisième partie conjugaison
mets les verbes entre parenthèses au temps demandé. إذن جواب السؤال الأول قسم الثالث قسم la conjugaison أضع الأفعال الموضوعة بين قوسين في الأزمنة المناسبة. إذن la phrase A, la réponse: le maçon aimait son métier. إذن l'imparfait. إذن درنا aimer. Le maçon aimait son métier. L'imparfait. إذن البناء كان يحب أو يحب في الماضي المهنة ديالو. La phrase B: il paye avec ses économies. إذن le présent de l'indicatif غادي نوضعوه في الحاضر. Il paye avec ses économies. Le présent de l'indicatif. إذن هو يدفع الثمن بالمصروف ديالو. إذن il paye avec ses économies. Le présent de l'indicatif. La phrase C, la réponse: je chercherai mon livre. Le futur. إذن je chercherai راه le futur. إذن أنا غادي نبحث على الكتاب ديالي. إذن في المستقبل. إذن je chercherai mon livre. Le futur. La phrase D: mon père a parti à Agadir. Donc c'est le passé composé. إذن وقع في الماضي. إذن الأب ديالي راهو مشى لأكادير. إذن mon père a parti à Agadir. Le passé composé. Passons à la deuxième question. Complète avec le pronom sujet qui convient. إذن طلبوا منا في السؤال رقم 2 نكملوا بالضمير الفاعل المناسب. Donc la première phrase عطاونا فراغ قالوا لنا pouvez maintenant sortir d'ici. إذن غادي نوضعوا واحد الضمير le pronom sujet اللي مناسب في الفراغ. pouvez maintenant sortir d'ici. إذن pouvez راه هي تقدر maintenant هي دابا sortir d'ici. إذن تقدر تخرج أو تنطلق دابا تمشي دابا. je pouvais maintenant sortir d'ici. إذن ممكن تخرج دابا في الحين. الجملة الثانية la deuxième phrase عطاونا فراغ vais au cinéma. إذن أذهب إلى السينما. إذن خاصنا نقلبوا على الضمير الفاعل المناسب في هاد الفراغات. Donc la réponse de la deuxième question complète avec le pronom sujet qui convient. إذن الجواب ديال السؤال رقم 2 أكمل بالضمير الفاعل المناسب. Donc la phrase A الجملة ألف vous pouvez maintenant sortir d'ici. إذن الجواب وضعنا vous اللي هي la deuxième personne du pluriel. إذن vous pouvez maintenant sortir. إذن أي أنتم تستطيعون الخروج الآن. وبالنسبة la phrase B غادي نديرو le premier personne du singulier اللي هو je. إذن je vais au cinéma. إذن أنا أذهب إلى السينما. إذن في la phrase A درنا vous وفي la phrase B درنا je.
Donc, on va passer à la quatrième partie orthographe. إذن نمروا القسم الرابع orthographe. Donc, la première question, mets l'accent qui convient. إذن طلبوا منا في السؤال رقم 1 نوضعوا l'accent المناسبة. وكما تنعرفوا كاينين 3 ديال الانواع ديال لي زاكسون. كاين l'accent aigu ou l'accent grave ou l'accent circonflexe. بالنسبة l'accent aigu راه تتكون فقط في الاو. اذا تتكون فقط في الاو. بالنسبة l'accent aigu تتكون فقط في الاو، ما تتكونش في لي فوايل الاخرين. وبالنسبة l'accent grave راه تتكون في كاع لي فوايل، تتكون في الاو وفي الا وفي الاو. وبالنسبة l'accent circonflexe حتى هي تتكون في جميع لي فوايل ما خطا الايغريك، ما تتكونش في الايغريك. دونك الامثله اللي عطاونا هنا لي زيكزامبل اللي عطاونا اون ايكول يعني المدرسه، اون فيت اللي هي الحفله، اون مير اللي هي الام. Donc, la réponse de la première question de la quatrième partie orthographe, mais l'accent qui convient. إذن جواب السؤال رقم 1 في قسم الرابع orthographe أضع l'accent المناسبة. Donc, une école، الكلمة الأولى une école غادي نوضعو c'est un accent aigu. إذن accent aigu غادي نديرو accent aigu sur le E. école une école مدرسة une école accent aigu. بالنسبة la le deuxième mot une fête. إذن une fête غادي نوضعو accent circonflexe. إذا نوضعو accent circonflexe sur le E. une fête حفلة. بالنسبة للكلمة الثالثة une mère غادي نوضعو c'est un accent grave. إذا نديرو accent grave une mère أم. Passons à la deuxième question. Complète les phrases suivantes avec l'adjectif qui convient. إذن السؤال الثاني أتمم أو أكمل الجمل الآتية بالنعت المناسب. عطاونا النعت الأول l'adjectif belle يعني جميلة أو جميلات. بال حذف الجمع بال إذن جميلات. كلمة أو النعت الثاني l'adjectif deuxième adjectif عطاونا sauvage. sauvage هي بري أو شرس. l'adjectif الثالث اللي عطاونا irresponsable يعني لا مسؤولين. ولاحظوا راه الجمع كاين irresponsable لا مسؤولين غير مسؤولين. دونك عطاونا لي فراز لا فراز الاولى toutes les filles sont وعطاونا فراغ. اذا كل البنات هم وعطاونا فراغ. الجمله الثانيه عطاونا الدوزيام فراز le lion est un animal وعطاونا فراغ. إذا الأسد هو حيوان وعطاونا فراغ. غادي نوضعو l'adjectif المناسب. لا
la troisième phrase. Les baigneurs sont. إذا السباحون هم. إذا عطاونا فراغ. إذا غادي نملؤوا الفراغات 3 بالادجكتيف كاليفيكاتيف المناسب. Donc la réponse de la deuxième question. Complète les phrases suivantes avec l'adjectif qui convient. Belle, sauvage, irresponsable. إذا الجواب ديال السؤال رقم 2. أكمل الجمل الآتية بالنعت المناسب. إذا belle جميلات، sauvage بري أو شرس متوحش، irresponsable غير مسؤولين. إذا الجملة الأولى toutes les filles sont غادي نوضعو belles. إذا جميع البنات هم جميلات بال. وديما خاصنا ننتبهو البلوريال ولا لو سينغولي. إذا إلا كانت عندنا اس راه بلوريال، ولا ما كانتش عندنا اس راهو سينغولي. ديما خاصنا ننتبهو. وكذلك خاصنا ننتبهو التصريف ديال الفعل. بحال دابا هنا عندنا سون. سون راه في البلوريال، troisième personne دو بلوريال. وأيضا ننتبهو حتى لي نون. لي نون واش في بلوريال ولا لا، ولا في المفرد. هنا راه عندنا لي في وراه في البلوريال. هاد لاكور ديما تيكون مع النعت، مع لو نون ديالو أو مع الفعل. La deuxième question. Le lion est un animal غنوضعو sauvage. حيت الأسد راهو حيوان متوحش أو بري. الجملة الثالثة troisième phrase. Les baigneurs sont غنوضعو irresponsables. يعني السباحين راهم غير مسؤولين. إذا غنديرو irresponsable. Donc, passons à la cinquième partie, expression. إذن expression écrite أو التعبير الكتابي. La première question عطاونا complète la fiche de renseignement suivante. إذن عطاونا في السؤال رقم 1 خاصنا نكملو التعريف ديالنا في هذا الملف. عطاونا نو اللي هو الاسم العائلي، برينون اللي هو الاسم الشخصي، لا دات دو نيسانس اللي هي تاريخ الميلاد، ليو دو نيسانس اللي هو مكان الازدياد، ادغيس اللي هو العنوان، ولا كلاس اللي هو المستوى أو القسم، المستوى الدراسي. إذن la deuxième partie de la question, de l'expression écrite, décrit une personne de ton choix de 5 à 7 lignes. إذن طلبوا منا في السؤال رقم 2 خاصنا نوصفو واحد الشخص على حساب الاختيار ديالنا، وذلك في 5 أو 7 ديال الأسطر. La description d'une personne. Expression écrite. تعبير كتابي. وصف شخص ما. Kamal est un garçon de taille moyenne. Sa tête est ovale. Ses cheveux sont courts, bruns, et quelques courtes mèches sont aplaties sur son front. Il a de petits yeux enfoncés de couleur marron.
Il a un nez plutôt droit, de la taille normale. Sa bouche est assez grande, fine, il a le teint clair et uni, et ses joues sont un peu rosées. Il a un cou plutôt long, qui n'est ni trop large, ni trop maigre. Ses épaules ne sont pas larges, ni élevées. En fait, elles sont petites et tombent vers le bas. Ses bras sont fins et longs, tout comme ses mains et ses jambes, qui, elles, reposent sur ses grands pieds. Il a un corps frêle, maigre, et tous ses membres sont longs et fins. كمال فتى متوسط القامة، رأسه بيضاوي، شعره قصير بني، وعلى جبهته خصلات قليلة. لديه عيون بنية عميقة صغيرة. لديه أنف مستقيم إلى حد ما بالحجم الطبيعي. فمه كبير ونحيف، وله بشرة فاتحة وخديه ورديتان قليلا. لديه عنق طويل إلى حد ما، وهو ليس عريضا جدا ولا نحيفا جدا. أكتافه ليست عريضتين ولا مرتفعتان. في الحقيقة هم صغيرون ويسقطون إلى أسفل. ذراعاه نحيفتان وطويلتان، وكذلك يداه ورجلاه اللتان ترتكزان على قدميه الكبيرتين. جسمه ضعيف ونحيل، وجميع أطرافه طويلة ونحيلة. السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.